So لما أنتي we're gonna call it as it is كم زلوا وخن زاربينا سبات كزاربو كله خسمع عني تادي سمع زربان تايا أسوت كوخت بلو ما يتخيلني خا قلنا شوفون تقولينهم لخاين لا تلخا يخوفكم لدلو ما بزيم قندحان نيشتي سجاس زلاته بمنقو خط أقرم أنت هيدا أخن بلوم أودات كان ولا ما سوت بوتا كواي بومني نايس أي بوتا خبري زياتهم أودات نبلو أنت هيجراتو تخون بتتأنك أن الزارب أنت هيجرا قرنا قلت هيك تقبلوا كم زي مقبلن نحن قلت أقم كله يخل كم زي يهلو بتاز موتا تكون الزارب زلو نتاز موتا سخمة يجرون سناي مقتلي أقم سي يشكموا يزلو تعلم أبزي أنت يا خاز فترة لينا عي عبي سقات عبي فرحات يفترة لي معناته حواتي دك هاجري دك مريتي واشو حتى ورحت نستخلا كابالاسو دربي واس نعو excuse يدليلو لو victim blaming يبال إذن تايدس قاني ما نم إيرتراوي حدار كتقبر كلا ويا بريليشنشيب كتأتو كلا مس إيرتراوي ودي أبي روب أزلو إيرتراوي ودي لوتوريات أترلا وي بفريستراخ تصدفيا وي بخارخت جزميا عند عدلنيا خون كا خفت حكيو قالي فك مسكالو قالا بعد حمش تقعد كلخنا تش امالك خلخ قالي فك خيريو عدلنيا تخونكي مره عدلنيا زتبارخكي زتقدسكي ندحركم كم قليلكي خاني كافتم اسوقت زبهالو سميتاتهم قاتيوم معنطوم قطابيلوم حدارم زغبرو خابوم كا املاح كبارخكي ازيهم كن وحداتيوم اذا قبل كلو نحنا طعياتنا يكون كن بللو جيغا لنا كل سمولا يكونه انا كل جزء تايدبل نفسك كالا اندبندنت كونا سينجل مخانا يتفرحها سينجل كلخ نفسك مرمرا دليلات كن مرميت كن اب ريليشنشيب اتوا يزبل انا نفسك فليت كن اتوا اصاريا يزبل نازن عي افيك عبسون اندحزفتن لو هونم كندي دق انسين تعميصن افن تحاتي مزنبرا زلوا عند حدا حنت قالن سيتنا حارس بجيجالاتوس اسو صعرا سلاستمرعخ وي تصليم سلاستمرعخ زريتو خطهبا ايتخلني خي ባህልና ፍልልይ ስለዘለዎ ናይ ባህል መقطال ኣለና ዲን حنا بهاجرنا حرود قالن سيت تبالكم تمرتي وهابكم دي اب كم زغيزه ناي بحق سبعين تا غبري مسلكم حافيرو خعبايو زرب كمان ايكلني حرقان يدسمعهم انا خلت حوات علوني ارتوانا بزع عد زنبرو اقوتات علوني ابوتات علوني كم زي لدزارب ترارن برتعتون كوينه ابدو صقطون ابزحاسين ابزهارمون سدرا سلازعبو خدي ابسنا سرعتن كبرتن زلون واغاي زفلطون سدرا سلازنبرنيو أدينا بوين أبطأولا خفيلهم زرالادو مولي لي تخصحقو زحادرو بفقرو تقللت بفقرات تقلل تخبرو زخبراس لزعابو خيه تقليم تمرعيخمو مخرخ تهبي تخلني خي تعالى تمرعيخمو بهلنا ببينيو بهلنا يمقطال بهل يبلون آريمينينت بهل يبلون أب كله لو أب سليمالو أب سعدالو أنا مخرن دحر هيبان قوال نستيتي حدالة صبو غيرا ختكايد نفسها ختفلت تموكرا لكدي تمرت لكديو إذا مخريو دليخات وسط دليخات قرفو كما يكون ايلدي انا ايبلكون كما يكون ايدلني انا طراي هيوتك نغار زخل مانم قالنا اي كوب تقبرنا ايدلني كوب اند حغيراتنا نابرا غديفالا مالتو كوي ناتي غسغاسا حنتيا نفسهم فلطا حقنا نفسهم كامسلك نبرا ازي علاماناتي كابزناتي تماهيرا لنفسن فليطن مسوشتن كونيكت غيرن نعز تعمن بساطنا حبرتسب اب حدار كياتوا بساطنا حبرتسب كي مرعوا بساطنا حبرتسب كي ولدا ريدي خيكونا بقعتن دحر زي كونت ولا دا ختعبن دحر زي تخل كوينا حدار دحر ترغمو زي فلطتو اب حدار اتيا صباح نغو هاندل كتغبرو اي تخلنيا اتتفريو فرا قلعت صباح نغو افتنا هنا زيغات اتيو مسنا سب تحويسو لوطن حاجزن كم زخل زيغا اكتفريا تعنا زي بلو حانغو مبزحتهم كو ابز زقطلو زحاد دلوكو اديتاتهم دا تقلدما اندر اي زعبيهم نورمال غيرهم دوسو دويم عند حدك انستيو كما خاخران كزاربان ريخا يسغا اكالو عماص سلازخون كيخا اتغزات كودا سلازيت دوليخا اتغزات كودا سلازيت دوليو انا نقولن سيت اندحران قيحيا اندحر نقيحا اي كتكونن يا انا اخل سب اي سلازي كونكو مولو سب اي سلازي كونكو سب اي كخونا سلازي كل عينا عميته رسا اوريدن تحت الداون غير اخحزا زخل مغنياتو نعاخازيا ناي سكس سليفيا سبيتها يكونتن سبيتها تقونا متعللتها مردادتها ممهرتها خاليتها قلنا يا اختكم زلوا سوهلوا والله حاسبانا زميلان كيدا دلوا مناتو خت ملا الكامنتي عند حسرحتنا ناي غزا تدلل لخا خونكا عند حول والي سمينتو تدلل لخا خونكا نسميعتاتكا مرويت راي سغا بيس اوف ميت عند تدلل لخا كتردا اي دليانيها كتفلط اي كتدليانيها مناتو ناتا اغلغلوت نعاخا خدان كام حصاب صبحخا مسرح
اب سكس كان عاخا مرواي دق خاد ولد كايم كا خمزو انكوبيتر وليدا خا تعبيلكا داسيت كال اسراح يبلان مالت كوي ابزو وصيهم اكنديتم دق تبعتيو انتي نخونا لنا انتي نقبر لنا بليبان بقلن حليفنا كما يعملوا بليبان بقلن حليفنا هو حليفكم مساتن كبو حليفا بربعه حمشتر ريب تغيرن بزي يفلطقم سبات كافت السوم زحلفكم ولا على عصف حليفان ينمصين دلوا ابز مصين كاكندو حواتن تحبحبون اكندو والتا تكون وان قطاي تقبرنا لكم كابالاسو تزللونا لهم شوعت ورحت مسات كلوا بخارات تزلزلونا لهم اكند نعس كذا حفتي كلنا شغرينا مصينا ما كلنا ጭንቀት አለና እስኻ አብዝን ሕምቀት አለኪ انا አብዝን ሕምቀት አለና ሞኒ حبيرنا نزرارب كم زخ قبر كله قاعد تزاربنا اب كم بها سمع دق قواصر ايكلني انا كي حاسيك اوشت يشطنا له قواصرو زيكل نساها خمو وي قريتا كم زخ تقبر كله انا سمعتي لعلي زغيب تاخم دكون كس غلي زتن كفن مو خمزي زخون بجخ ابزيا تصاورني اذا جيت كاخ تقبر حدار تكون كان تاوالن زيتي عقمنا يم حساب كل وخلالو اسخا دحدا نو نعاي بزي زتعمل نمو بزينا نخيد من وين حدار قبر وين خا نبرا قبر مسب كون كان ابرا تقبر تكون حمقو تفوت لك منفعه تفوت لك ناتا خلك عخم افتسا حما زخونت نسخات ملء افتسا غدلو زخونت صاركم كاي خاصات ملء كم زي يسرح اسبوت ايكونكم نسخاتكم مش مشاتكم قاليكم بحفق تزارب كلهم كلاتكم ايكونكم انت ايكون غيراتو تخون انت كتقبر ولا مس 10 سبوت ابغض لي تصنحوا مس 10 سبوت كالك تقبر لي تصنحوا قطلا مسل يبلون نز 44 غيرنا ندحدي عاصينايو ابرسنا اتا حسابنا يصبح نغنا متغبر زخيد نمنتياكم دق انستيو افن كعصوا تفاتح لخن تبلا لخن دابلكم افن كتعصون تفتون نفسهم دي تعريو نسخا خم ود تبعتي اند حدا بقع كونكا نحدر بقع تكونكا كلن كحرفها سلازخونه ابز مصيخا نعي غورري محنا نتحنت افا معصواي لي كان بقع سلازي كونكا عيننا كتعمتنا تفتن دلخا نحدر تخون سلازي كونكا نعين نخلاتنا عيننا عميتكم افنا دمصنا كتعصو تفتن زلهم حدر اسر بيديو ونزم سبات كفر حنا انا حدر 15 عمت كده I had the best حدر سوايسي تفاتحنا انا حجي غدا يمص حجي كبر سلازخونه تزخبرني انا خبيره ابزي يسقلون سباي اغري يزحت وريده كوم يزغبرني نسو خوم يرنعي غدافو ناي غوانتاي تغبر نفسكم عريو غوجوخا ادلدل هدموخا سرحيا هدموخا ندقا هدموخا ناي دغن دقو هدموخا ناي وشتخا ندقو شو دس تبلتكا والك تحريخا دس تبلتكا والك تمصيخا ابز مصيخا غوالن ستيت داون تغبر تخونكا غوالن ستيت تحرم اندحر دا خونكا عامس لزيبلكا بقعت لزيبلكا نحداريخا كم تقولن ستيت بقعت زي بلا دك انستو تحريمن كلان دك تبعتي تدقف من تخطفتو الى بقعت لزي بلا بقعت زلوا خمسه خمايت وانا بود خصلا يتفرحني معناته انا السبعه يزرل لهم بود ايدلني مس ود خنبر ايدلني ود صباح نغو خردنيو صباح نغو سمعيتي كغلص كله باشنت كوينه سمعيتاوت انت تكون خبلني قالن ستيت اكزابير ز كله سمعي زهبن من تاي زحبو What am I supposed to pretend to be امن خون كفتن I am a woman I am emotional I am loving I am kind I'm also like a fire كم حويه والله حدر جبري كم زجبري كم زجبرة وا انت قبل لنا حدر بس لما زكو حدركو تقوم زلوا يكونن حدركو كتمسرتنا برا ولادكو تولد صباح نغو نعخز مسلو فطرات نبحلخان نخستاي كان زتكو ختا مصقو حدر تقبر بس ما حدر كقبر at this point نيرتراويت حدر مغبار مالت نهيوتك ابريسك متاو مالتش إذا سينجل مهنا يتسلع سينجل مالت أبدست بلك تدقسي مستست بلك تحضري أبدست بلك خاتخلي نتنات كسقع زمتسكي إذا سينجل يلوم شيم كقبرو خند فتونو لو قالن سيت السينجل كنا 100 عمد كتنبر تخليها أنا ناي سكس جزءات يكونا نأملاخ تجزؤه نأملاخ أملخه أبجزه هون كي تنبرك خابيك نأملاخ كتصورت كبري نتنات كنا خمس ألكي أنت ياخد دليل نجاريو كابزونا زي كنا سبعة جزا خمس أخي صباح نقول حريدو خقط لكي no don't do it I am sick and tired of the bullshit شفافين زخيه زلو I am sick and tired of it نسخاتكم عصبوت يكونكم من أخولات بقعات يكونكم من حدر مبزحتكم نخولات ما يكونكم بالله نوتهم بقعتنا حدر انت يبلا له خرد داكمي صباح نقول قالكم تمريعه سبعه خيبلا تمريعه بالا زو خصفا شو عتور حزي ابز مصيم كا بعل عنف من فخاني ايموشنال موي تخوني امو انت اغيراتو ترى شجر بايردانا شجر سيمبلي حدر مالت حبابيركا منبر دا امبر قوالن ستيتي مونان مالت هيكونا ايتونن انيخا اخا بكير خبايا يكونت تمص الله تفتونو حدر مفتاني تفتونو اند حديت زي بلا منقدا تخيد اند حديت زي بلا كها منقد خا تخيد ماني خان السخا ايدلي كان يلاتني وي غريفاتني
ويت أليفات نيلكا كتحنك أنت بقول عنده حد يكون emotional عبيت عنده حزي بالكا go to doctor نفسك هاي عري سمعيتك أمان كتفلت زي كالكا حدار كتكبر كتفتن حدار يكون دليم سكس يوم دليم إذا فلاليو حدار زدلن سكس دلن فلاليو نسكس كل يوم زمر عاوز له حدار دحزي بالكون مسابزي أنت حد قبل مسؤول تنبري بهلنا يكون مسود منبر أي تنبرا مسودي أنا خيت مرعاهو مسود زنبرت حاتنا يبلي أمو يبلي قال يبلي مسود أي نبرني قال كده زي بلي أبي إيدي مسود أي نبرني أنا إذا لبام كنت أوت أي زورني أي وصني يكون يواتي دلتي يتكبر نعي دست بلني جبري أب جزاي زاتو ود تبعتك قال كده زي بقول له مساي كنا برجن يلن إذا هاتي مرة جاي من تاي كبرتك عقب سازدلي نحن واجانا لحد يفليتنا يو واجانا ريفلتكم وينا كنا عقر جراين خلينا مجمرتها دلوات كنا السينجل كنا دلوات كنا خي ولد كسجع 4-5 ولا جبرة أنت خجبر كني نايز ولدكي مش حدا زيتك مولد كيون ولاد كبلاش نعخ خبلاش وكي after سنة program كنا أنا قدم كنت ولد لك قدم كنت مرعى ولك why do you have to do that why نتنات كخيرها بكيو نتقول نخزونا خيرها بكيو قدم كنت ولد لكي مس ولدت مستفاتحت بقى علم كتوديو بقى فتحة عندي بقى تروحوا يبلان زمرعة يبلان كستي يبلان بقى داسيت مستفاتحت قاعد قدده بقى ما تتقي عدنينا تدي كده سبت اتي جزء جزء خمس دنيا كم مالو سود وعلو كم دنيا كات وزوعلو كم دنيا كوت وزوعلو وتحفتي معي وليدك يا اخي معس حمامكم كحميمكي زنانيت كشوها هيك خيدو وصخم دليتك كبري I am fucking sick and tired of you lot